Fotoasî sunar. Savaşa ya Mehmûdê Hecî Osmana bû Xatirê Salih Balık û Yahya Balık û cemaeta wan. Weyna bijî rêz û silav. هذا سوبوشو يا قدرة قدرة عشرة سيسا همي میوان خیراتنا همي مسافرة يا قدرة عشرة سيسا قدرة شاوي بزامي كي مبشرة متظمي نجي قدرة علي وصل سوبوشو يا إسماعيل سوبوشو من خلق مرة خنجر إسماعيل سوبوشو من خلق مرة خنجر خیراتنا مرة خنجر يا إسماعيل سوبوشو عبد عبد السماء خيراتنا حمدين يبانا يشي والله كذابي شباشا يا بابا زابي خيراتنا مرة محسن يا بابا زابي خيراتنا سنگدر صالح خالق وانا قایلستی حمیشا وایسان سراسر شما به جمع مطلوبی شباشا رناس افتن سنگدر شما بیگوزابه یا رناس سنگدر حمیمی بالا شما بیگوزابه مجی رناس شباشا یا پتانسیل سقطرا چاوه میکوزامه یا پتانسیل سقطرا عشیراتا سقطرا مالباتازامه بجی پتانسیل بجی بجی نزدستا بجی چکیما قمره های ماشرا سر بلنده ها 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 بجی احمد شباشا يا فاضل حاج ناسي سقطرا چاوه بیکوزامه میوانا یا فاضل حاج ناسي سقطرا چاوه بیکوزامه کی بوغا شمال و شما شما بزامه سقطرا فاضل حاج ناسي را علی باشقان احمد وی سر گوانده حالا شباشا یا حاجی حاجی محمد سقط را چاوه بیگوزامه میوانا یا حاجی محمد بقدره همی میوانا همی مسافر بشه حاجی محمد بشه ما بزامه شباشا حاجی حاجی علی سقط را چاوه بیگوزامه سقط را کی و شمالا سفر یا حاجی حاجی علی سقط را چاوه بیگوزامه سقط را کی و غشیا مالا سفرو خیرتون آورا یا ها بیرم ها بیرم ها بیرم ها بیرم یار ها بیرم ها بیرم جان ها رنده من ها رنده جان غیرم Ya Baba Zove Ya Abdülkerim Sapotro Sapotro. شباشا حاجی علی سبزرا خالی خان امای عبدالله تمر سبزرا مالا خنجر و خیرات شباشا حاجی علی سبزرا خالی خان عبدالله امای تمر سبزرا مالا خنجر و خیرات اشخان آنگسی هیجی حاجی بجی حاجی. شما یا بابا زاوی خیراتنا بیندار شاهی خیراتنا بیندار شاهی را شما حتاوی مرسی بابا زاوی مرسی. ويلا ويلا. Şavaşa Ya Baba Zabe Xeyratına Mevlana Sinopiyo Hacı Misa Xeyratına Hacı Misa Cemaat Ali Hacı Baba Zabe. Hele Şavaşa Ya Baba Zabe Xeyratına Mala Mişko Xeyratına Mala Mişko Cemaat Vay be Baba Zabe. Hele Şavaşa Ya Fadile Hacı Nasi Safatra Çabe bir kuzabe Meyvane Hamniçka Ya Fadile Hacı Nasi Safatra Çabe bir kuzabe Keybi Başa Baba Zabe Ya Ali Başkan Safatra Çabe bir kuzabe Meyvana Ali Başkan Safatra Hemi Meyvana Safatra Abdülkerim Keybi Başa Vara Kega. شباشا يا فاضل يا فاضل حج ناسي سقطرة حاجي محمد يا فاضل حج ناسي سقطرة هذا شبه حاجي محمد سقطرة ماما تزامي بيجي فاضل حج ناسي بيجي. Bu xatirê Seîdê Ehmedê Qeyser. Ya Mak Mîne Hacî Osman bu xatirê Bavê Xalo bu xatirê Seîdê Ehmedê Qeyser. Wayla bijî. Wayla wayla bijî. شاباشا یا سعید اسخان سبقا عبدالکریم و کریم و قشیوارا شاباشا سعید اسخان سبقا زاده سبقا زاده سفر شاباشا سعید اسخان سبقا جامع بیکو زاده آرماتا زاده بج بج آرامش کن. شاباشا شاباشا عبدالله سبقا حاجی عثمان سرگوبندیوی یا عبدالله سبقا خالق حاجی عثمان سبقا سرگوبندیوی یا عبدالله سبقا خالق حاجی عثمان سرگوبندیوی بجی عبدالله بجی. شاباشا یا محمود حاجی عثمان به خاطر باب خاو به خاطر سعید احمد قیصر. یا محمود حاجی عثمان به خاطر باب خاو به خاطر سعید احمد قیصر به جماعت ویلا بجی. ویلا بجی باب حاجی عثمان. شاباشا یا بابا زاده شاباشا بابا زاده سبقا مال خاله زاده مالا قسمه رامو یا بابا زاده خیراتنا مالا قسمه رامو خیراتنا حبیب بابا شاباشا بابا زاده خیراتنا مال خزیه خواه خیراتنا مالا قسمه رامو هی مبشارا چکم هر هر. شاباشا یا محمود حاجی عثمان به خاطر یوسف عثمان و خیراتنایی. ویلا بجی. یا فاضل حجر 300 چابه بیگوزامه یا فاضل حجر 300 حاجی محمد یا فاضل 300 حاجی محمد سر گومنده حتی بلند گومنده بجی فاضل حجر سی وای ماشاءالله بجی سر گومنده. Sebra Serqatra çavê bî kuzavê Key beşa malbata zavê Şabaşa ya Fadil Hacı Nasi Serqatra Şabaşa Fadil Serqatra Adile Adnane Tabar Serqatra Mala Xencero Xeyratına Yaşan Ailesi Vay başına beni Fadil Hacı Nasi Şabaşa ya İsmail Serqatra Malxane Xamala Qasmer Allah Xeyratına Mala Qasmer Allah Şabaşa ya Baki Tatara Ya Baki Riyala Serqatra Çabe Bikuzave Mama Tazave Ya Baki Riyala Serqatra Çabe Bikuzave Keyma Şamala Tazave Ya Baki Riyala Ben 7 milyon Serqatra Çabe Bikuzave Medona Ya Baki Riyala Ben 7 milyon Serqatra Zave Ayla Zave Ya Baki Riyala Serqatra Çabe Bikuzave Ya Baki Riyala Milyari Serqatra Çabe Bikuzave Ya Baki Riyala Serqatra Aşira Kaya Ya Baki Riyala Serqatra Zave Ayla Zave Beji Baki Riyala Beji شباشا يا حسين الحجراسي سبترا شبابي كوزابي يا حسين الحجراسي بيصبرني سبترا شبابي كوزابي والله بيجي حسين الحجراسي بيجي هلا هلا رجع شباشا يا نشيبان جزال سبترا بابا خان يا نشيبان جزال سبترا والله بريك ومرحبا. يا عمر حكي بريك ومرحبا. Hacı Osman Sargıvan Ya Serhadin Kisa Sapatra Çave Biku Zave Keyfu Kaşa Malbata Zave Ya Khalid Zave Serhadin Kisa Sapatra Çave Biku Zave Malbata Zave Meşi Malak Osman Mahmut Meşi Yalla ve Müşek Yalla. شباشو يا عبد الحميد تشكينا بخاطر آیدا افغانیزا و بخاطر شهید جان بالا، بخاطر شهید جان بالا. وایلا بودی خالد سعید سعید اومده. شهربانو دریا دای که قربانو بالا هلا کلاما به دست خوین مجانو شهربانو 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 کسی یادای که قربانو بالا هلا کلاما به دست خوین مجانو شهربانو شهربانو شهربانو. هاي بجي سعيد بجي سعيد احمد القصب. شرمانا شلگا از گوریدا دلگه یار بارادا تفاقل سر منانو شرمانو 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 اجاز یادای که بربانو هلا کلاما به دست خوین مجانو شرمانو شرمانو شرمانو. هلا شباشا یا جلالین حاجی سلیمان سفت را چاوه بی کزاوه کی بوغا شمان با تازاوه. شباشا جلالین حاجی سلیمان سفت را چاوه بی کزاوه کی بوغا شمان با تازاوه. شباشا مالا قاسم رامو من نیارک سفت را چاوه بی کزاوه کی بوغا شمان با تازاوه. یا ناصر گیزنا سفت را چاوه بی کزاوه کی بوغا شمان با تازاوه. یا خالد زاوه ناصر گیزن من نیارک سفت را چاوه بی کزاوه کی بوغا شمان با تازاوه. بجی خالد زاوه بجی ناصر گیزن. شباشا یا سعید احمد قسم 500 میلیون سبقت را چاوه بی کزاوه. یا سعید احمد قسم سبقت را زاوه مال با تازاوه. بجی سعید احمد قسم. هلا شباشا یا نورالدین بالا سبقت را چاوه بی کزاوه سبقت را عبدالکریم کی باشا. یا نورالدین بالا سبقت را چاوه بی کزاوه سبقت را عبدالکریم کی باشا. یا نورالدین بالا سبقت را چاوه بی کزاوه کی باشا مال با تازاوه. بجی نورالدین بالا بجی. شباشا یا جلالدین حاجی سلیمان سقط را چاوه می‌گذاره. یا جلالدین حاجی سلیمان سقط را چاوه می‌گذاره. بشی مال خانه زاوه بشی مال قاسم رامو. شباشا یا حکیم شباشا حکیم بیزار سقط را چاوه می‌گذاره. یا حکیم بیزار سقط را چاوه می‌گذاره. یا سرحدین بیزار سقط را چاوه می‌گذاره. یا ناصر گیزار سقط را چاوه می‌گذاره. یا ناصر گیزار سقط را چاوه می‌گذاره. مال با تازاوه. های باشنا بجی مال قاسم رامو. هر نفر خاطر محمد جماعتوي ماشي. شباشو يا عمر حاج ابراهيم بخاطر مالا برد مالا سفر، يا عمر حاج ابراهيم بخاطر مالا برد مالا سفر. وين اوزي؟ شابه شابه بزابه خیراتنا محمد حجی مرحون، خیراتنا سعدی دشخانا محمد دشخان حوا دشخانا یوا دشخانا اینسی هجی بابا زابه. شابه شاب یا ناصر کیزه سبت را سر منه کمانده، یا خاله زابه یا ناصر کیزه سبت را چابه بیکو زابه کیف خوشم آقا تا زابه هجی ناصر کیزه. یا ناصر گیزل، یا ناصر گیزل من یارک سبت را چابه بیکو زابه کی بخشم آقا زابه، یا ناصر گیزل من یارک سبت را چابه سفر و زربات یا سفر. شبا ناصر گیزل سبت را چابه بیکو زابه، یا ناصر گیزل بخاطر بیکو زابه بیسا ناصر گیزل سبت را سر و بنگو من بجنم. شما شما فاطمه حاجی راسی سقط را نادر محمد قاسم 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 جماعة الدورة. احمد و نادر سقطرا احمد و نادر خیراتنا و بجی فاضل حاجی ناصر بجی. خاطرو من مشتاق خورتنا من مشتاق. شباشا برادر حاجی سبترو آپیل خود سفر و زباتیاوی یا برادر سبترو آپیل خود سفر و زباتیاوی. هورا هورا. ويلوزي شباشا حکیم یا حکیم پیسر سبترو چاوه بیکو زاوه یا حکیم پیسر سبترو زاوه ایلا زاوه یا حکیم پیسر سبترو چاوه بیکو زاوه خان باتا زاوه بجه حکیم. شباشا یا بنگین رویان شباشا میمان سلوبی آبین بنگین رویان سبترو چاوه بیکو زاوه میمانا یا بنگین رویان سبترو چاوه بیکو زاوه میمانا یا میمان سلوبی آبین یا حکیم میسا سبترو چاوه بیکو زاوه میمانا یا حکیم میسا سبترو عبدالکریم و کیم و غشوارا یا حکیم میسا رویان سبترو چاوه بیکو زاوه یا میمان سلوبی آبین یا حکیم میسا سبترو چاوه بیکو زاوه یا حکیم میسا ملیاری سبترو چاوه بیکو زاوه کیم و غشوارا با زاوه. شباشا یا بنگین ریال سبترو چاوه بیکو زاوه یا بنگین ریالا میمان سلوبی سبترو چاوه بیکو زاوه کیم و غشوارا با زاوه. شباشا یا محسن شباشا محسن سبترو سر گومنده حتی من گومنده یا محسن آفتانیس سبترو چاوه بیکو زاوه کیم و غشوارا با زاوه یا محسن منیاری سبترو چاوه بیکو زاوه محسن منیاری سبترو با بخواه سبترو سر گومنده حتی من گومنده. ويلوزي شباشا يا سنگوان حسن ابو خاطره گنج مال حاجی راستی او بخاطر سر و بده گومنده. هر بده گومنده. هر بده گومنده چنگا. شباشا یا نوریز سبترو برخو خلیل یا نوریز سبترو برخو خلیلو چه محطاری بشی نوروز. هممو هممو. هلا شباشا یا عماجش خدا یا عماجش خدا سبترو سر گبنده حتی من گبنده یا عماجش خدا سبترو سفر و زباتیابی عماجش خدا سبترو چاوه بیکوزاوه مالا سفر آیدا مالا سفر یا سعید اسخان سبترو چاوه بیکوزاوه یا یشار اتوماتیوه سبترو چاوه بیکوزاوه یا یشار اتوماتیوه سبترو مالا سفر کیف خشوارا رجی اسخان آیلاسی رجی جیشخان آیلاسی. Thank خوشا مالباتا زاوه وینا بجی. يا ناصر كيزالا سبقت رچا بی کوزاوه میمانا یا خانه زاوه. وینا وینا بجی. ولا سلام. بله شباشا یا جلالدین حاجی سلیمان سبقت رچا بی کوزاوه یا جلالدین گیزل بخاطر بی کوزاوه یا جلالدین گیزل سبقت رچا بی کوزاوه یا ناصر گیزل بخاطر زاوه اینا زاوه یا ناصر بخاطر بتنه میوانا یا ناصر گیزل سبقت رچا بی کوزاوه کی بوده شمال مرتضاوه. شباشا يا حاجي يحيى يا حاجي يحيى جيزان بخاطر زاوه يا حاجي يحيى جيزان سبقت را بی يا حاجي يحيى جيزان سبقت را مالا سفر کیف و خوشوا بشی مالا قسم رانا بشی. حشاشا امانو هنو رادین، هنو رادین، بشین رادین بالا. وای ماشاءالله، وای ماشاءالله. شما حاجی رضا سقطرا، حسن حاجی نفسی، یا حاجی سقطرا، حسن حاجی نفسی. شما یا حاجی رضا سقطرا، حسن حاجی نفسی بگو. شما سیگان حسین بخاطر سر من گوبنده. حالا.